يىغىن ئىككى ئولتۇرۇشتىن تەركىب تاپىدۇ. ھەر بىر ئولتۇرۇشتا تۆتتىن لېكسىيە سۆزلىگۈچى ۋە يىغىن باشقۇرغۇچى، بىر يىغىن باشقۇرغۇچىدىن تەركىب تاپىدۇ. بىرىنچى قېتىملىق ئولتۇرۇشىمىزنىڭ يىغىن باشقۇرغۇچىسى بولۇشى ئۈچۈن فارابى ھازىرقى زامان ئۇيغۇر تىلى ئوقۇتقۇچىسى، 2005-يىلدىن 2010-يىلغىچە مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىيات كەسپىدە باكلاۋۇرلۇقنى ئوقۇغان، 2016-يىلدىن، 2013-يىلدىن 2016-يىلى ئارىسى ساكاريا ئۇنىۋېرسىتېتى تۈرك تىلى ۋە ئەدەبىيات كەسپىدە ماگىستىرلىقتا ئوقۇغان، 2019-يىلدىن بۇيان ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى تۈركولوگىيە تەتقىقات دوكتورلۇقىدا ئوقۇۋاتقان، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ئۇيغۇر سەرخىللار مائارىپى ۋە تەتقىقات جەمئىيىتىنىڭ ئەزاسى، ئۇيغۇر ئانا تىل كومىتېتى تەتقىقاتچىسى، سەرخىللار مائارىپى تىل ئەدەبىيات ئوقۇتقۇچىسى، ياۋروپا ئۇيغۇر ئاكادېمىيەسى سەرخىللار مائارىپى ئانا تىل ۋە تىل ئەدەبىيات ئوقۇتقۇچىسى، ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇتادغۇ بىلىك ئىنستىتۇتى ئىجتىمائىي ۋە تەبىئىي پەنلەر ژۇرنال تەھرىرى قاتارلىق خىزمەتلەر بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتقان مىكائىل ئوسمان مۇئەللىمنى، لېكسىيە بەرگۈچىلەردىن سەردار غازى ئوغلى، ئايگۈزەل ئابلىمىت، ئىبراھىم قەشقەر ۋە پەرىدە ۋەلىلەرنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك يىغىن ئىشتىراكچىلىرى، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەڭ ئاۋۋال مەن فارابى تور دەرسخانىسىنىڭ مۇشۇنداق ياشلار ئۈچۈن گۈزەل بىر سورۇن ھازىرلىغىنىغا، يەنى ئۆگىنىش سورۇنىنى ھازىرلىغىنىغا چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. ھەممىڭلارنىڭ كەلگەن قەدىمىڭلارغا مۇبارەك بولسۇن ۋە قەدىمىڭلاردىن كۆرۈنسۇن. ھەممىڭلارغا قايتىدىن رەھمەت ئېيتىمەن. مەن گېپىمنى ئۇزارتمايلا يىغىننى باشلاپ كېتەيلى. يىغىن ئولتۇرۇشىمىزدا بىرىنچى بولۇپ سەردار زاۋۇ ئوغلىنىڭكى ماقالىسىنى ئاڭلايمىز. سەردار زاۋۇ ئوغلى كاستامونۇ ئۇنىۋېرسىتېتى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى باكلاۋۇرى، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ھازىرقى زامان تۈرك تىللىرى ۋە ئەدەبىياتى ماگىستىر ئاسپىرانتى. سەردارنىڭكى ماقالىسى ئابدۇللا قادىرىينىڭ مېھرابتىن چايان ناملىق رومانى ھەققىدە مۇلاھىزە. يەنى ئابدۇللا قادىرىي ھەممىمىز بىلىپ ئۆتكىنىمىزدەك، ئۆتكەن كۈنلەر، مېھرابتىن چايان قاتارلىق كىتابلارنىڭ ئاپتورى. ئۇنداقتا سەردارنىڭكى ماقالىسىنى ئاڭلاپ، ئانىڭدىن كېيىن يىغىنىمىزنىڭ ئاخىرىدا ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭ سوئاللىرى بولسا ياكى باشقا بىر پىكرىڭلار بولسا ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. يىغىن ۋاقتىمىزدا ھەر بىر ماقالىنىڭكى ۋاقتى 20 مىنۇت بولىدۇ. مەن ئاخىرىدا 2-3 مىنۇت قالغان ۋاقىتتا يىغىنغا قاتناشقۇچىلارغا ئەسكەرتىپ قويىمەن. ئانىڭدىن كېيىن ۋاقتىڭلارنى بەك ئۇزارتىۋەتمەي، كونترول قىلىپ ماڭساڭلار، ئۇنداقتا باشلىسىڭىز بولىدۇ ماقالىڭىزنى. ئابدۇللا قادىرىنى، ئاپتور ئابدۇللا قادىرىنى بىراز تونۇشۇۋالايلى باشتا، رومانغا كىرىشتىن بۇرۇن. ئابدۇللا قادىرى 1894-يىلى تاشكەنتتە دېھقان ئائىلىسىدە تۇغۇلغان. تۇغۇلۇپ، دەسلەپكى مائارىپنى، دەسلەپكى تەربىيەسىنى شۇ دەۋردىكى ھەرقانداق بىر پەرزەنتكە ئوخشاش دىنىي مەدرىسىدە ئالغاندىن كېيىن، رۇس مەكتىپىدە ئوقۇغان. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن، شۇ مەھەللىسىدىكى تاشكەنتتىكى بايلارنىڭ، سودىگەرلەرنىڭكى كاتىپلىقىنى، ھېساب دەپتىرىنى قىلىش دېگەندەك ئىشلار بىلەن شۇغۇللانغان. ئابدۇللا قادىر 1938-يىلى ستالىن تەرىپىدىن قولغا ئېلىنغان. بىلىشىڭلار مۇمكىن، 38-يىلى ئوتتۇرا ئاسىيادا، تۈركىستاندا چوڭ بىر قىرغىن بار. بۇ زىيالىيلار قىرغىنى. ئابدۇللا قادىرمۇ شۇ قاتاردا قولغا ئېلىنغان ۋە 38-يىلى 43 ياشىدا ۋاپات بولۇپ ئۆلتۈرۈلگەن. ئابدۇللا قادىرىنىڭ ئەدەبىياتقا، ئۆزبېك ئەدەبىياتىغا ئېلىپ كىرگەن بىر نەچچە يېڭىلىقلىرى بار. ئۇندىن باشقا ئابدۇللا قادىرى ئۆزبېك ئەدەبىياتىغا تارىخىي رومان، رومان قاتارلىق بىر نەچچە تۈرلەردە تۇنجى كىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئابدۇللا قادىرى تۈركىستاندىكى، ئۆزبېكىستاندىكى جەدىدىزم ھەرىكىتىنىڭكى غوللۇق قوللىغۇچىلىرىدىن بىرسى. شۇڭلاشقا بۇ ئەدەبىي ئەسەرلىرىدە جەدىدىزم ھەرىكىتىنى ئاساسلىق تېما قىلغان. ئابدۇللا قادىرىنىڭ ھاياتى ۋە ئىجادىيىتى ئىككى باسقۇچقا بۆلۈنۈشى مۇمكىن. 1917-يىلدىكى ئۆكتەبىر ئىنقىلابى، ئاندىن كېيىنكى 22دىكى سوۋېت ئىتتىپاقىنىڭ قۇرۇلۇشى قاتارلىق ئامىللار ئابدۇللا قادىرىنىڭكى ئەدەبىي ئىجادىيىتىدە بەزى ئۆزگىرىشلەرنى ئېلىپ بارغان ئىدىيە جەھەتتىن. بۇندىن كېيىنكى ۋاقىتلاردا سوتسىيالىست رېئالىزم ئېقىمىنى مەسىلە يېزىشقا باشلىغان. سوتسىيالىست رېئالىزم ئېقىمىنى قىسقىچە بىر سۆز بىلەن ئىپادىلەيدىغان بولساق، شۇ سوۋېت ھاكىمىيىتى ئۈچۈن ئىجادىيەت ئېلىپ بېرىش، ھاكىمىيەتنىڭ پايدىسى ئۈچۈن ئىجادىيەت ئېلىپ بېرىش دەپ قىسقىچىلا دېيىشكە بولىدۇ. ئابدۇللا قادىرى ھەققىدە قىسقىچە بىر سۆز بىلەن ئابدۇللا قادىرىنى ئىپادىلەيدىغان بولساق، ئۆزىنىڭ ئىجادىيىتى ئارقىلىق ئۆزبېك ئەدەبىياتى، پەقەت ئۆزبېك ئەدەبىياتىلا ئەمەس، شۇ ۋاقىتتىكى تۈركىستان ئەدەبىياتى، جۈملىدىن ئۇيغۇر ئەدەبىياتىنىمۇ، ئۇيغۇر ئەدەبىياتىغىمۇ ناھايىتى ياخشى، كۆپ تەسىر كۆرسەتكەن بىر شەخس. ئابدۇللا قادىرىنىڭ تونۇلغان، مانا، سۆزلەپ ئۆتۈلدى، مېھرابتىن چايان، ئۆتكەن كۈنلەر دەپ بىر ئەسىرى بار. ئەسەرلىرى ناھايىتى كۆپ، ئەمما بىز ئۇيغۇرلار تونۇلغان ئەسىرى ئىككى تال مۇشۇ رومانى بار. بەلكىم بۇ يەردە ئولتۇرۇۋاتقانلارنىڭ كۆپىنچىسى بۇ رومانلارنى ئوقۇغان بولۇشى مۇمكىن. بىز بۈگۈن بۇ رومانلاردىن مېھرابىدىن چاياننى تەھلىل قىلىمىز. مېھرابىدىن چايان ناملىق روماننىڭ ۋەقەلىك زامانى ھازىرقى ئۆزبېكىستاننىڭكى چېگراسىدىكى قوقەنت خانلىقىنىڭكى ئاخىرقى مەزگىللىرىنى ئارقىلىق كۆرسىتىلىدۇ. تەپسىل، ھەر ھالدا تەخمىنەن 10 يىلدەك بىر زاماننى ئۆز ئىچىگە ئالىدۇ. رومانىمىزنىڭ تېمىسى نېمە دېگەن ۋاقتىمىزدا، روماندىكى باش قەھرىمان ئەنۋەرنىڭكى ھاياتى ئاساس قىلىنغان، شۇنىڭ ئەنۋەرنىڭ بېشىدىن كەچكەن كەچۈرمىشلەر قاتارلىقلار. ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىتتىكى قوقەنت خانلىقىنىڭ پادىشاھى ئابدۇللا خۇدايار خاننىڭكى خەلققە سالغان زۇلۇملىرى قاتارلىقلار بايان قىلىنغان. بۇ يەردە تىرناق ئېچىپ شۇنى ئەسكەرتىش كېرەك. قوقەنت خانلىقى ئۆزبېكىستاندىكى ئاخىرقى خانلىق، ئۆزبېكىستاندىكى، تۈركىستاندىكى ھەتتا رۇس ھاكىمىيىتىگە قارشى ناھايىتى چوڭ كۈرەشلەرنى ئېلىپ بارغان بىر خانلىق. بۇ يەردە خۇدايار خانمۇ قوقەنت خانلىقىنىڭ ناھايىتى مۇھىم پادىشاھلىرىدىن بىرسى، ئۈچ قېتىم تەختكە چىققان. بۇ يەردە بىزنىڭ روماندىكى تەھلىل قىلىدىغىنىمىز ھەقىقىي ئەمەلىيەتتە خۇدايار خان ئەمەس، ئابدۇللا قادىرنىڭ مېھرابىدىن چايان ناملىق رومانىدىكى خۇدايار خان بولىدۇ. شۇڭا بۇ يەردە دىققەت قىلىش كېرەك. خۇدايار خاننىڭ ھەقىقىي كىشىلىكى بىزنىڭ تەتقىقات تېمىمىز ئەمەس. ئەسەرنى قىسقىچە تونۇشتۇرۇۋېتىدىغان بولساق، ئەنۋەر ناھايىتى نامرات بىر ئائىلىدە دۇنياغا كېلىدۇ. دۇنياغا كېلىپ 10 ياشىغا بارماستا ئاتا-ئانىسى ۋاپات بولۇپ كېتىپ يېتىم قالىدۇ. يېتىم بولۇپ قالغاندىن كېيىن ئۆزى ئوقۇۋاتقان قوشنا مەھەللىدىكى سالىھ مەخسۇم ئىسىملىك بىر كىشى بار. شۇ كىشىنىڭ تەربىيەسىگە كىرىدۇ، شۇ كىشى بالا بېقىۋالىدۇ. سالىھ مەخسۇمنىڭ ئەنۋەرنىڭ يېشىدىكى رەنا دەپ بىر قىزى بار. بۇلار تەڭ بىرلىكتە چوڭ بولىدۇ. كېيىنكى ۋاقىتلاردا بىر-بىرسىنى ياخشى كۆرۈپ قالىدۇ. بۇنىڭدىن خەۋەر تاپقان سالىھ مەخسۇم ئەنۋەرنى ئۆيدىن ھەيدىۋەتمەكچى بولىدۇ. دەل شۇ ۋاقىتتا ئەنۋەر بىر دوستىنىڭ ياردىمى بىلەن شۇ ۋاقىتتىكى خانلىقنىڭكى ئوردىغا كاتىپلىق خىزمەتكە كىرىدۇ. بۇندىن كېيىن ئەلۋەتتە سالىھ مەخسۇم تازا روماندا سەلبىي پېرسوناژ. ئەنۋەر ئىشقا كىرگەندىن كېيىن ياخشى بىر ئىش، ئەلۋەتتە، ئوردىدا ئىش قىلىش دېگەن. ئەنۋەرنى ئۆيدىن قوغلىۋەتمەيدۇ، قايتىدىن ئىززىتىنى قىلىشقا باشلايدۇ دېگەندەك ئىشلار بولىدۇ. كېيىنكى ۋاقىتلاردا ئوردىنىڭ باش كاتىپى ۋاپات بولۇپ كېتىدۇ. بۇنىڭغا ئەنۋەر ياخشى خىزمەت قىلغاچقا، باشقىلار بىر قېتىم تارتىدۇ، باش كاتىپلىق ئەنۋەرگە تەكلىپ قىلىنىدۇ، ئەمما ئەنۋەر بۇنى قوبۇل قىلمايدۇ. يەنە ئوتتۇرىغا سالىھ مەخسۇم كىرىپ، ئەنۋەر، ئەگەر بۇ خىزمەت تەكلىپ قىلمىساڭ، قىزىمنى بەرمەيمەن دېگەن قوغاق بىلەن مەجبۇرلاپ بۇ خىزمەتنى ئەنۋەرنىڭ ئۈستىگە يۈكلەيدۇ. كېيىنكى ۋاقىتلاردا يەنە ئەنۋەر، يەنە سالىھ مەخسۇمنىڭ مەجبۇرلىشى بىلەن ئەنۋەر بىر نەچچە ئادەمنى ئوردىغا ئىشقا ئالىدۇ. ئۆزى ياخشى كۆرمەيدىغان لاياقەتسىز كىشىلەرنى. كېيىنكى ۋاقىتلاردا خاتا قىلغانلىقىنى بىلىپ، بۇ لاياقەتسىز كىشىلەرنى ئىشتىن چىقىرىدۇ. شۇ سەۋەبلىك بۇ ئىشتىن قوغلانغان موللا ئابدۇراخمان ئىسىملىك بىر ئادەم بۇنىڭدىن ئۆچ ئېلىش ئۈچۈن بەزى پىلانلارنى قىلىدۇ. ئاخىرىدا ئەنۋەر توي قىلماقچى بولغان رەنانى خۇدايارخانغا ئەكىرىپ بېرىش ئارقىلىق ئۆزىنىڭ ئۆچىنى ئالماقچى بولىدۇ. شۇڭا خۇدايارخان رەناغا ئەلچى كىرگۈزىدۇ. توي بولۇشقا بىر نەچچە كۈن قالغان ۋاقىتتا ئەنۋەر دوستى بىلەن كېلىپ، رەنانى ئېلىپ تاشكەنتكە كېتىدۇ، باشقا شەھەرگە. روماننىڭ قىسقىچە مەزمۇنى مۇشۇنچىلىك. روماندا بىر نەچچە پېرسوناژلىرىمىز بار. باش پېرسوناژ ئەلۋەتتە ئەنۋەر. ئەنۋەر ئىجابىي پېرسوناژ. پۈتۈن ياخشىلىقلار تېپىلىدۇ بۇنىڭدا. بۇندىن باشقا ئەنۋەرنىڭ يېنىدا رەنا، سۇلتان مىرزا، سەپەر دوست قاتارلىق ئىجابىي پېرسوناژلىرى بار. سەلبىي پېرسوناژلىرىمىز بولسا خۇدايارخان، سالىھ مەخسۇم، شادىق مۇپتى، موللا ئابدۇراخمان قاتارلىق كىشىلەر. بۇ روماندا پېرسوناژلار ناھايىتى كۆپ. باشقا رومانغا قارىغاندا شەخسلەر بەك كۆپ. مەن پەقەت مۇھىم بولغان بىر نەرسىنى ئالدىم. رومان دېگەن نېمە؟ بۇ يەردىكى ھەممىمىز رومان ھەققىدە مەلۇم بىر سۆزىمىز بار. ئەمما بۇ ئابدۇللا قادىرنىڭ رېئالىزم ئېقىمىنىڭكى مۇھىم، رېئالىزم ئېقىمى ئۆزبېك ئەدەبىياتىغا كىرگەن بىر شەخس بۇ. شۇڭا بىز رومانغا رېئالىزم ئېقىمىدىن قارايدىغان بولساق، فرانسۇز يازغۇچى ستەندال رېئالىزم ئېقىمىنىڭكى مۇھىم ۋەكىللىرىدىن بىرسى. رومان يول بويى ھەرىكەتلەنىدىگەن بىر ئەينەك دەيدۇ. بۇ ناھايىتى توغرا ئەمەلىيەتتە. رېئالىزم ئېقىمى بويىچە رومان دېگەن ئەمەلىي بولغان ۋەقەلىكلەرنى ياكى بولۇش ئېھتىماللىقى بولغان ۋەقەلىكلەرنى سۆزلىشى كېرەك. ئابدۇللا قادىر بۇ ئېقىمغا تەۋە. شۇڭا ئابدۇللا قادىر بۇ روماندا ئەمەلىي بولغان ۋەقەلىكلەرنى سۆزلىگەنلىكىنى ئېيتىدۇ. ھەتتا كۆپىنچە رومانلاردا كۆرەلمەيدىغان بىر سۆزمۇ بار. ئابدۇللا قادىر روماننىڭ كىرىشىدە، مەن بۇ يەردىكى ۋەقەلىكلەرنى دادامدىن ئاڭلىغان پېتى يازدىم. بۇ راست ۋەقەلىك دەپ ئالاھىدە تەكىتلەيدۇ. شۇڭلاشقا بىز بۇ روماندا شۇ دەۋردىكى ئۆزبېكىستانغا ئالاقىدار نۇرغۇن نەرسىلەرنى كۆرۈشىمىز مۇمكىن. بۇ تەرەپتىن رومان ناھايىتى مۇھىم. روماندا دىققەت قىلىشقا تېگىشلىك بىر نەچچە مەسىلە بار، پەرقلىق پىكىرلەر بار. ھازىرغىچە بىز روماننىڭكى ئاساسىي قۇرۇلمىسىنى، تاشقى قۇرۇلمىسىنى بىر قاتار كۆرۈپ چىقتۇق. ئەمدى روماندا بىر نەچچە مەسىلە بار، مېنىڭ ئالاھىدە دىققىتىمنى تارتقان. شۇ مەسىلىلەرنى قىسقىچە تونۇشۇپ ئۆتسەك. سىنىپىي كۈرەش دەپ ماۋزۇ ئالدىم. سىنىپىي كۈرەش ناھايىتى مۇھىم ئەمەلىيەتتە. بىزنىڭ ھاياتىمىز شۇ سىنىپىي كۈرەش بىلەن ئۆتۈشى مۇمكىن. ئىنسان دۇنياغا كەلگەندىن تارتىپ سىنىپىي كۈرەش بار. بۇندىن كېيىنمۇ بولىدۇ. ھەر ۋاقىت داۋام قىلىدۇ. بۇ ئەسەردە ئوردىغا مەنسۇپ باي، پادىشاھ قاتارلىقلار بىلەن جەمئىيەتنىڭ تۆۋەن تەبىقىدىكى كىشىلەر، ھۈنەرۋەن، كاسىپ، قۇل، كېنىزەك قاتارلىق كىشىلەرنىڭ ھاياتى ئەينەن تەسۋىرلىنىدۇ. شۇنداقلا بۇلارنىڭ بىر-بىرسى بولغان كۈرەشلىرى بايان قىلىنىدۇ. رومان ئۆزىمىزنىڭ ھاياتىدا بولسۇن ياكى روماندا بولسۇن، باي كىشىلەرنىڭكى، جەمئىيەتنىڭ يۇقىرى تەبىقىدىكى كىشىلەرنىڭ راھەت-پاراغەت ياشىشى ئۈچۈن تۆۋەن تەبىقىدىكى كىشىلەر قان تۆكۈشى كېرەك. ئۇلارنىڭ راھىتى باشقىلارنىڭ قان بەدىلىگە كېلىدۇ. بۇ روماندا ناھايىتى ئېنىق بايان قىلىنغان. سىنىپىي كۈرەش مەسىلىسى بۇرۇنمۇ بارتى، بۇندىن كېيىنمۇ داۋام قىلىدۇ. ئەمما بۇ يەردە شۇنداق بىر مەسىلە بار. بۇ روماندا ناھايىتى كۆزىمىزگە چېلىقىدۇ. روماندىكى ئاجىز خەلقلەر، يەنى تۆۋەن تەبىقىدىكى كىشىلەر چوڭلارنىڭ، پادىشاھ ياكى ئۆلىما، سودىگەر قاتارلىقلارنىڭ ئۆزىنى ئېزىۋاتقانلىقىنى بىلىدۇ، بىلمەيدۇ ئەمەس. ناھايىتى ئېنىق بىلىدۇ. جەمئىيىتىمىزدە، كۈنىمىزدە بولغان ئوخشاش ئۆزىنىڭ ئاجىزلىقىنى بىلىدۇ، باشقىلارنىڭ ئۆزىنى ئېزىۋاتقانلىقىنى بىلىدۇ. ئەمما بۇلاردا شۇنداق بىر ئاڭ يوق. مەن نېمىشقا كۈچلۈك بولالمايمەن؟ روماندا قەتئىي يوق، بۇنداق بىر نەرسە يوق. ئاجىزلار ھەر ۋاقىت ئېزىلىشكە موھتاج. ئاجىزلارنىڭ كۈچلۈك بولۇش ھەققى يوق. روماندا شۇنداق بىر نەرسە بار. ئەپسۇس، جەمئىيىتىمىزدىمۇ، ئۇيغۇر جەمئىيىتى بولسۇن ياكى تۈركىيەدە ئۇيغۇر جەمئىيىتى بولسۇن، ئويلىنىپ بېقىشقا تېگىشلىك قانچىلىك بار. بىز نېمىشقا كۈچلۈك بولالمايمىز؟ بۇ يەردە شۇنداق بىر نەرسە بار. مەن بۇنى ئاكامدىن تولا ئاڭلايتتىم، كېيىن چوڭلاردىن ماڭا ئاڭلىغان بولدۇم. يۇۋاشنى بۇزاق قىلمىساڭ، قىيامەتتە خۇدا سورىقىنى سورايدۇ دەپ. بەلكىم سىلەر ئاڭلىغانسىلەر ياكى ئاڭلىمىغانسىلەر. بۇ شۇنداق قارايدىغان بولساق، بىزنىڭ دىنىي ئېتىقادىمىزغا بىراز زىت. ئەمما بىراز تەپسىلىيرەك ئويلىساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇنداق بىر ھەدىسى بار. ئاللا كۈچلۈك مۇسۇلماننى ئاجىز مۇسۇلماندىن بەكرەك ياخشى كۆرىدۇ دەپ. ئەمەلىيەتتە ئاجىز مۇسۇلماننىڭ ھېچكىمگە كېرىكى يوق مەنچە. كۈچلۈك بولۇشىمىز كېرەك. بۇ ھەقتە كۆپ توختالماي، زامانىمىز قىسقا، ئويلىنىپ باقساق بولىدۇ. ئىككىنچىسى، ساختا دىنىي زاتلار. بۇ يەردە دىنىي زاتلارنى تىرناق ئىچىگە ئالدىم. مەن بۇ روماندىكى دىنىي زاتلارنى مېنىڭ قارىشىمدىكى دىنىي زات دەپ، ئۆلىما دەپ قارىمايمەن. شۇڭلاشقا مۇشۇ بولسۇن. 19 ياكى 20-ئەسىردە يەتكەن ۋاقتىمىزدا بىزنىڭ كاللىمىزغا دەرھاللا جاھالەتلىك، قاراڭغۇلۇق، شۇنداق بىر قاراڭغۇ بىر زامانلار كېلىدۇ، قورقۇنچلۇق بىر زامانلار كېلىدۇ. ۋە بۇلارنىڭ سەۋەبچىسىنى كۆپىنچە ۋاقىتلاردا دىنىي زاتلار دەپ بىلىمىز ياكى ئاشۇنداق بىلدۈرۈلدى. ئەلۋەتتە، بىزنىڭ تارىخىمىزدا، تۈركىستان تارىخىدا لاياقەتسىز دىنىي زاتلار ياكى دىنىي زات بولۇشقا لايىق بولمىغان ئىنسانلار ناھايىتى كۆپ ئۆتتى. بىزنىڭكى جەمئىيەتتە ئارقىدا قېلىشىمىزغا مەلۇم جەھەتتە، مەلۇم دەرىجىدە سەۋەبچى بولغانمۇ بولدى، ئەلۋەتتە. روماندا بۇ ناھايىتى ئوچۇق بايان قىلىنغان. روماندا قارايدىغان بولساق، ئۆلىمالار بىر پۈتۈن سەلبىي ئوبراز بېرىلگەن ئۆلىمالار بار. روماندا ئوقۇغان كىشىلەر ئۆلىمالاردىن نەپرەتلىنىپ كېتىدۇ. بۇ يەرگە بىراز توغرا كېلىمىز. ئىككى تال مىسال بىلەن تۈگىتىشنى خالايمەن. ئوخشاش بىر ۋەقەلىك بار، بۇ مانداق بىر ۋەقەلىك بار روماندا. قوقەنت خانلىقىنىڭ پادىشاھى، خۇدايار خاندىن بۇرۇنقى پادىشاھ بىر كېنىزەك بىلەن توي قىلماقچى بولۇپ تۇرۇش جەريانىدا پادىشاھ ئۆلۈپ كېتىدۇ. خۇدايار خان بۇ كېنىزەك بىلەن قايتىدىن توي قىلماقچى بولىدۇ. بۇ كېنىزەك ئەينى ۋاقىتتا بۇخارا خانلىقىدىكى بىر پادىشاھنى كۆرۈپ قالىدۇ. شۇندا ئىككىسى ئارىسىدا تالاش-تارتىش چىقىدۇ. بۇ ئىككى پادىشاھنىڭ ئۆزىنىڭ ئالدىنقى ئۆلىمالىرى بار. قوقەنت خانلىقىدىكىلەر شۇنداق دەيدۇ. بۇ تېخى داداڭنىڭ نىكاھىغا ئۆتمىگەن، شۇڭا سەن نىكاھىڭغا ئالساڭ بولىدۇ دەيدۇ. بۇخارادىكى ئۆلىمالار بولسا، ئۇ داداڭنىڭ ئايالى بولماقچى، شۇڭا سەن توي قىلساڭ گۇناھ بولىدۇ، ھارام دەيدۇ. شۇنداق بۇ ئىككى ئۆلىما، ئىككى تەرەپتىكى ئۆلىمالارنىڭ ئىككىلا پادىشاھقا ھالال-ھارام مەسىلىسى بېرىش نەتىجىسىدە چوڭ بىر ئۇرۇش چىقىدۇ. ئۆلىمالارنىڭكى بۇ دەرىجىدە قايسى توغرا يا خاتا بىزنىڭ ئىشىمىز ئەمەس، ئەمما ئىككىلىسى ئۆلىما ئوخشاش بىر ۋەقەلىككە بەرگەن پەتىۋا پەرقلىق ئويلىنىشقا تېگىشلىك. ئاندىن كېيىن يەنە بىر روماندىن قىسقىچە بىر سۆزنى ئېلىپ تۈگىتەي بۇنى يەنە. ئاددىي بىر دېھقاننىڭ سۆزى، پۇل بەرسىڭىز ئۆلگەن ھارام ئېشەكنىڭ ھالاللىقىغا پەتىۋا بېرىدىغان مۇپتىلار دەيدۇ. مۇپتى بىزنىڭ دىنىمىزدىكى ئەڭ، دىنىي ئۆلىمالار ئارىسىدىكى ئەڭ چوڭ ئورۇندىكى كىشى. ئەمما ئاددىي بىر دېھقاننىڭ كاللىسىدا مۇپتى دېگەن ئاڭ مۇشۇنداق شەكىللەنگەن. زادى نېمىشقا؟ ئويلىنىپ بېقىشقا تېگىشلىك. ئەمدى بۇنىڭدىن باشقا، ئۆزبېك، 19-20-ئەسىر ئۆزبېك تارىخىدا بىزنىڭ ئابدۇقادىر داموللام، تەجەللى ھەزرىتىم دېگەنگە ئوخشاش ناھايىتى لاياقەتلىك ئۆلىمالار بولغان بولۇشى ناھايىتى ئېنىق، بۇ ئېنىق تارىختا بار. ئەمما ئابدۇللا قادىر ھەر ھالدا شۇنداق لاياقەتسىز ئۆلىمالارنى قامچىلاش ئۈچۈن روماندا پەقەت سەلبىي ئوبرازلارغىلا يەر بەردىمۇ؟ ياكى ئابدۇللا قادىرنىڭ كاللىسىدىكى ئۆلىما چۈشەنچىسى مۇشۇمۇ؟ ئۇنىسى نامەلۇم. شۇڭلاشقا بۇ يەردە كۆپ توختىلالمايمىز. ئەمما شۇنداق بىر نەرسە بار يەنە. بۇ ئابدۇللا قادىرى سوتسىيالىست رېئالىزم ئېقىمىنىڭكى بىر، كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇنىڭغا قارىتا يېزىلىدۇ. بۇ ئىبراھىم جان ناملىق رومانمۇ سوتسىيالىست رېئالىزم ئېقىمى بىلەن يېزىلغان دېيىشكە بولىدۇ. شۇڭلاشقا سوۋېت ئەدەبىياتىنىڭكى، سوۋېت ھۆكۈمىتىنىڭكى ئۆلىماغا تۇتقان پوزىتسىيەسىمۇ ھەر ھالدا مۇشۇنچىلىك. بۇ بەلكىم ئابدۇللا قادىرنى شۇ يەرگە ئاپارغان بولۇشى مۇمكىن دېيىشكىمۇ بولىدۇ. بۇ يەردە ئۆلىما دېدۇق، روماندا ئۆلىما ھەقىقەتلا سۆز بولدى، ئەمما بۇ يەردىكى مەسىلىلەر ئەمەلىيەتتە نورمال بىر شەخسكە، پەقەت ئۆلىمالار ئەمەس، جەمئىيەتنىڭ ھەرقانداق تەبىقىدىكى بىر شەخس ئۈچۈن چۈشۈشى مۇمكىن. مۇشۇ يەردە ھەرقانداق بىرىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىز كەلگەن ۋاقىتتا توغرا خاتا ھالالارنىڭ قانچىلىك ئەھمىيىتىنىڭ قېلىشى نامەلۇم، ئويلىنىپ بېقىش تېگىشلىك. ئەپسۇس، بىز تۈركىستاندىكى خەلقلەر، يەنى دۇنيانىڭ ھەرقانداق يېرىدىكى خەلقلەر پەننىي بىلىملەردىن مائارىپتىن ئۇزاقلىشىپ كەتكەندىن كېيىنلا ھالىمىز خارابلىشىشقا باشلىدى. مائارىپتىن ئۇزاقلاشتۇق، جاھىللىققا قاراپ ماڭدۇق. جاھىللىققا قاراپ مېڭىش بىلەن بىرلىكتە بەزى نەرسىلەرنى يوقاتتۇق ۋە كەلگەن كۈنىمىز ھەممىمىزگە ئېنىق. بۇ ھەقتە روماندا ناھايىتى كۆپ مىساللار بار. مەسىلەن، شۇ دەۋردىكى مەدرىسىلەردە ئوقۇتۇلۇۋاتقان بىلىملەر ھەممىسى ئاساسەن دېگۈدەك دىنىي مەلۇماتلار، يۈزەكى مەلۇماتلار ھەتتا. پەننىي بىلىملەر قەتئىي يوق، بىزدىكى ئۇيغۇرلارغا ئوخشاشلا. شۇ دەۋر روماندىن شۇنى كۆرەلەيمىز. ئۇندىن باشقا تىل. تىل ناھايىتى مۇھىم. تۈركىي تىللىق قەۋملەر، تۈركىيە بولسۇن ياكى تۈركىستاندىكى خەلقلەر بولسۇن، ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن بىزنىڭ تىلىمىزدا پارسچە ۋە ئەرەبچە بەزىدە تەسىر ناھايىتى كۆپ بولدى. بەزىدە ھاكىم تىل ئورنىغا چىققانمۇ بولدى. 15- ئەسىردە ئەلىشىر نەۋائى چىقىپ، بۇنىڭغا قارشى بايانات جاكارلاپ، بىزنىڭ تۈرك تىلى ھېچقانداق بىر تىل تۆۋەن ئەمەس دېگەندىن كېيىن، بۇ ھالدا تۆۋەنلىگەن بولسىمۇ، ئەمما كېيىنكى ۋاقىتلاردا ئۆزبېكىستاندا قۇرۇلغان پەرقلىق خانلىقلاردا ئۇ يەنە شۇ پېتى داۋام قىلىپ كەلدى. ئۆزبېكىستاندا قۇرۇلغان خانلىقلارنىڭ كۆپىنچىسىنىڭكى دۆلەت تىلى پارس ئىدى. روماندا بۇنى كۆرەلەيمىز. شۇنداقلا شۇنداق بىر نەرسىنى كۆرەلەيمىز روماندا. ئۆزىنىڭ تىلىنى تۆۋەن كۆرىدىغان بىر شەخسلەرمۇ بار. مەسىلەن، موللا ئابدۇراخمانغا ئوخشاش. موللا ئابدۇراخمان بىر يەردە نېمە دەيدۇ؟ ئەنۋەرنىڭكى، ئەنۋەر باش پېرسوناژنىڭ ساپتا تەھرىرنى كۆچۈرۈپ كۆپەيتىپ، تۇزسىز ئاش دەپ كۆرسىتىدۇ. تۇزسىز ئاش. بەزىلەرچە بولغاندا باشقا تىللاردىكى سۆزلەردىن خالىي ساپ ئانا تىلى، تۈركچە، ئۇيغۇرچە، ھەرقانداق بىر تىل تۇزسىز ئاش دەپ تۇيۇلىدۇ بەزىلەر ئۈچۈن. شۇنىڭغا قارشىلىق بۇ يەردە بىزنىڭ ئەسىرىمىزدىكى ئەڭ ئەسكى، ئەسكىلەرنىڭ ئەسكىسى دەپ سۈپەتلىگەن خۇدايارخان بار. ئەمما خۇدايارخاننىڭ شۇنداق بىر سۆزى بار. ئەنۋەرنىڭ خەت چەكلىرىنى ئوقۇۋېتىپ كۈلۈپ كېتىدۇ. سەن ناھايىتى ياخشى يازىدىكەنسەن. مەن مۇشۇ يەردە خۇدايارخاننى ياقتۇرۇپ قالدىم ئەلۋەتتە. ئۇنىڭ ئەسكىلىكى باشقا بىر گەپ، ئەمما بۇنىڭ بۇ ئالاھىدىلىكىنى ياقتۇردۇم. دېمەك، شۇ دەۋرلەردىمۇ ئۆزىنىڭ ئانا تىلىنى پەس كۆرىدىغان ئىنسانلار بىلەن بىرلىكتە ئۆزىنىڭ ئانا تىلىنى قەدىرلەيدىغان كىشىلەرمۇ ھەم بارتى. تارىختا بىز ئۇيغۇرلاردا بولغانغا ئوخشاش، كۈنىمىزدە ئۇيغۇرلاردا بولغانغا ئوخشاش. ئەمدى بىراز ئۆزىمىزگە قايتىپ كەلسەك، ئۆزىمىزنىڭ روماندىن چىقىپ، ئۆزىمىزنىڭ ئىجتىمائىي مۇھىتىگە قارايدىغان بولساق، ۋەتەندە ئانا تىلىمىزنىڭكى خىتايلارنىڭ باسقۇنچىلىق ئۇچرىدى. ئانا تىلىدا سۆز قىلىش ناھايىتى تەس ۋەتەندە. ئەمما بۇ ئەھۋال چەت ئەلگە چىققاندىن كېيىن ئەپسۇس داۋام قىلىۋاتىدۇ. چەت ئەلگە چىققاندىن كېيىن بىز تۈركچىنى بىلسەك بولۇپ كەلدۇق. ساۋاقدىشىڭلار بىر يەردە ئولتۇرۇپ قالسا، ئاراڭلاردا تۈرك يوق، ھەممىڭلار ئۇيغۇرچىنى بىلىسىلەر. ئەمما بىرسى بىرسىڭلارنىڭ تۈركچە گەپلىشىڭلار مۇمكىن. مەندىن بولدى، باشقا ساۋاقداشلار بولدى، كۆردۈم، ئۆزۈمنى قىلىپ سالدىم، بىلمەيمەن. ئەمەلىيەتتە بۇ راست گەپنى سەرتلەندۈرسەك، شۇ تېگى پەسلىك، ئۆزىمىزنى ياقتۇرمىغانلىق، بۇ يەردە مەنچە دىققەت قىلىش. ئەنۋەر ئوبرازى ھەققىدە ئاخىرقى، ئۆزبېك ئەدەبىيات تارىخىدا تۇنجى ئۈلگىلىك يارىتىلغان بىر پېرسوناژ. ئابدۇللا قادىر بۇ رومان، بۇ ئەنۋەر ئارقىلىق مەيلى بىر مۇنەۋۋەر سوۋېت ئىتتىپاقى پۇقراسى ياكى بىر ئۆزبېك پۇقراسى يارىتىشنى نىشان قىلغان بولۇش بولسۇن، ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ھالدا بىر پۇقرا، ئۈلگىلىك پۇقرا يارىتىپ بېرەلىدى. بۇ يەردە شۇ نەرسە قىستۇراي. ھەممىڭلارنى بەلكىم مۇشۇ يەردە ئۆزۈڭلار ئوقۇغان بىر رومان ياكى كۆرگەن بىر تېلېۋىزىيە فىلىمى، تېلېۋىزىيە فىلىمىنى ئەدەبىيات سەنئەت قاتارىدا كۆرەلمەكتە. شۇ ھەممىڭلارنىڭ كاللىسىدا بىر قەھرىمان بولۇشى مۇمكىن. كۆرگەن كىنوڭلاردا ياكى ئوقۇغان رومانىڭلاردا ئۆزۈڭلارنى يېقىن ھېس قىلىدىغان، ئۆزۈڭلارنى شۇنىڭغا ئىپادىلەنگەندەك ھېس قىلىدىغان بىر كىشىڭلار بولۇشى مۇمكىن. مەندىمۇ شۇنداق. زوردۇن سابىرنىڭ ئىزدىنىش رومانىدىكى باش قەھرىمان ئەلا بار. مەن ئۆزۈمنى شۇنىڭدا تاپىمەن، مېنىڭ ھاياتىمنى ئۆزگەرتكەن بىر رومان دېيىشكە بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش، بۇ ئەدەبىي ئەسەرلەر ۋە رومانلار كىشىنىڭ ھاياتىنى ئۆزگەرتەلەيدۇ. روماندىكى مەلۇم بىر قەھرىمان سىلەرنىڭ ھاياتىڭلارنى ئۆزگەرتەلىشى مۇمكىن. شۇڭا قارىغاندا ئۆزبېك ئەدەبىياتىدىكى بۇ ئەنۋەر پېرسوناژى مەنچە نۇرغۇن ئۆزبېكنىڭ ھاياتىنى ئۆزگەرتتى دەپ قارايمەن. چۈنكى بۈگۈنلۈك ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك يارىتىلدى. ئەمما ئەنۋەرنىڭ شۇنداق بىر تەرىپى بار. ئەنۋەر نېمىنىڭ ياخشى ئىكەنلىكىنى، نېمىنىڭ يامان ئىكەنلىكىنى بىلىدۇ. پادىشاھنىڭ خەلققە زۇلۇم سېلىۋاتقانلىقىنى بىلىدۇ. ئەمما قوبۇل قىلمايدۇ، ھەممە نەرسىنى بىلىدۇ، ئەمما قارشى چىقمايدۇ. قەتئىي قارشى چىقمايدۇ. ئەسكىلىكىنى بىلىدۇ، خاتالىقىنى بىلىدۇ، بېشىنى ئېگىپ تۇرىدۇ. بىر قەدەم ئالدىغا مېڭىپ، سەن نېمىشقا بۇنداق قىلىسەن، قىلماسلىقىڭ كېرەك، بۇنى ئىپادىلىمەيدۇ. ئەنۋەر ئوبرازى ناھايىتى مۇھىم، بۇ ئۆزبېك ئەدەبىياتىنى تەتقىق قىلىدىغانلار بۇنى تەپسىلىي توختالسا بولىدۇ. كىتاب ئوقۇشنى، بولۇپمۇ رومان ئوقۇشنى ياخشى كۆرسەڭلار مۇمكىن، رومان ئوقۇشنى ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ. ئەڭ ئاخىرىدا روماندا ئۆزۈم ناھايىتى ياقتۇرغان، ماڭا بەك تەسىر قىلغان بىر سۆز بار. زۇلۇم قانچە كۈچەيسە، ئۇنىڭ ئۆمرىنىڭ شۇنچە قىسقا بولۇشى تەجرىبىلەردە ئىسپاتلانغان. ناھايىتى قىيىن كۈنلەرنى باشتىن كەچۈرۈۋاتىمىز. دېمەككى، تاڭ ئېتىشقىمۇ ئاز قاپتۇ. رەھمەت.